سلام كما يتمسي كبرات سماعتنا زعبيت زيناتات هاجرات نورديك كمونا قدستي هاجرا في السمتات النغرب له هرميني ميديايو كما ترون لهم ربع سلاسة نحاسس زدلنا يوم حد صرت وانا وزيناتات سعبنا نغرب لكمينا نمكت تالكم من عدمنا عندنا تبتاتهم كنقدم محبرو من رخبي تيك توك عماويلو قرآن زكاة على سالوان موميكا جنزب كوفي زخلون فيتشرات كاب نتفت وصا مقبارو مقلاتو أما جمرتنا إذا حقاي شو لنا وجه أنفرتك المزرقة موسيقى سبوتيفاي كاب لزب حبارة وسممع نجزار وسم قلالو كمون أبقرب أوان أب ستوكولم زي تخايد مكتسال القرآن بمسعب مس قبر شبرا ورد بالقاعدة متأثار زلو حدا قجلة أبلع شودن ما تقعت قبر شبرا كايد متصوعن كالوتن زيناتات حزنا لكم قريبنا لنا نمكتالكم دقيمنا نعدمنا حجي بغطتان أبزرزراتو محبراو مرخب تيك توك عماويلو قرآن نزكات على سالوان موميكا جنزب كوفي زخلون فيتشرات كاب نطفت وصا مقبارو قليتم بس دما تتقمت محبراو مرخبي مس فيديوتات موميكا بزرخب اللوان او في نزب الفيتشرات كتقومو خمزي كلو ارقاقيت اللو قبل تيك توك نأقلقلو زينا ريديش ودن ارقاقيتو تيك توك كابتي بغطتا زم حلالف من داد قرآن معر موميكا جنزب يركب يتبايلو كنكفت اني حلو ريدي شودن بزعبا زغداي نتكال توسخ حبريتا حديتا كونت نبرت تتكال غنا رئيتو كامها بتغطي بلو مجمرتانا إذا حقا شودنا وج أنفر تكال مزرقح موسيقى سبوتيفاي كابل الزب حبرا وسممع نغزارو سقليلو كم زعين السممع نسرح تنياتاتهم زخون رؤي ربحا كم زي وسخلهم بمقلاسيو اتناي مقلال سقم توسير زلو بمسارة افنيا سبوتيفاي هلو دومزم كمون زلو ملعلو معره وي كابتي حبره وسممع زهبو زل علم خانو وسيخو قالي زلو تخونقنات محبر إذا قداي كاب كونتات سرح دوموزن كالو ربحاتاتن زي زايدار استمخانو يزقلت مكتل حالة في التمحبر نيكولا لويس إذا سممع سرحتنياتات زيادة وحسك خونو زقبرا بالعلم خانو أوش تتكبانيا زهلو محايلون زعبي أبزح الجوان زنكا زنات كازبل زلو تكبانيا زمالت تتكال اب زخونه خال وان تلعلو كاب حج ندحر ناتكا يكونن كبلكا يخيلي مالتيو زي حابره وسممع قداسنتو ابزيو تبل تخونغنا سبوتيفاي نتن محبراتن موديل شودنن عابي اخبرتو كانت هالو مصنبرن زخونه ربحا كلو يخيلي لو كم زي امن قليصلو اب كالي 4 عامت ناي 2023 حفشاو فريا شودن مس زحالف 4 عامت كنصاصرن كلو ببادو نطب 8 ميتاويت كم زنكه تغليصو زي كابتي تنتنت زصبي وزنبرو زوحده يتبايلو تنتن تقطبا حفشاو توت شودن بحاده نطب 3 ميتاويت من قلقال كريو خبلو اتم بيوم منبرم مع كان زينا بلومبرغ حبيرا وشتاو فريا شودن اب قدام 4 عامت ببادو نطب 6 ميتاويت وسيخو منبرو زفلتي اب قربوان اب ستوكهولم زتخايد مقصال القران بمسعب مس قبر شبرا ودب القاعده متأثر زلو حدا قجلا بلعل شودن متقعت قبر شبرا كايد يصوعلو تمفررا نابتم قران زقاصلو سباتن بوليسن زقنعي كبل تقجله ابزل اخو فيديو قليصلو عند منبر محبر ابالات بوليس شودن كاترينا فونسيدو بوليس بفولي ترقيحم قديات متقعت كقبر مخانم مفررا كورد مسمع حدا غنيانت تقداي زريو بوليس زعابي عمامم ጸጥታን ውሕስነትን ምርግጋጽ ምስ ምዃኑ ፖሊስ ኣብ ስጋትን ተኣትዮም ቀዳማይ ግዳይ ዝኾን ስርዓተ ዴሞክራሲ ምዃኑ ፖሊስ ገበን ንምክልኻል ዘለዎም ጽርካ ያክል እዚ ምውሳኹ ክብደት ጉዳይ ዘርኢ እዩ ክትብል ሓቢራ ገለ ንመጥቃዕቲ ግብረ ሽበራ ዝግበሩ ጻውዒታት ካብቶም ኣቐዲሞም ዝተገብሩ ዝያዳ ዕላምኦም ፈልዮም ዘነጸሩ ምዃኖም ኣብ ትካል ስትራቴጂያዊ ልዝብ ፈጻሚ ዳይሬክተር ኣፍሪቃን ማእከላዊ ምብራቕን ሙስጠፋ ኢያድ ይገልጽ تكالو زتفلالي عينتات طرفنت كم زتنتن زقلت مصطفى بزتفلالي قانقاتات ابلع لشودنن دنماركن زغنع زلو قبر شبرو متكعتات كم زكاتات الوسيخ حبيرو قدامي مينستر أولف كريستورشن نتا ابلع لشودن متكعت قبر شبراك كيادة تصوع فيديو كم زرايا دحر محبر تكال صتا شودن نزت لخون مفصام عقبن تبقسوم زلوم اكلات اينتهم مفلايت ابك خطتل يقبر مهلاو وسيخ حبيرو ሚኒስተር ፍትሒ ደንማርክ ፒተር ሃልመጋርድ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ላርስ ሎክ ራስሙሰን ከምኡውን ምክትል ቀዳማይ ሚኒስትር ጃኮብ ኤልማን ጀንሰን ምቅጻል ቁርኣንን ካልኦት ሃይማኖታዊ ጽሑፋትን ብሕጊ ክእገድ እማመ ኣቕሪቦም ብመሰረት እዚ ዝሓለፈ ዓርቢ ብመንግስቲ ደንማርክ ዝቐረበ እማመ ኣብ ቅድሚ ህዝቢ ቁርኣን ዘቃጽሉ ሰባት ክሳብ ናይ 2 ዓመት ማእሰርቲ ክቕጽዑ ይኽእሉ እዮም መንግስቲ ደንማርክ ምቅጻል ቁርኣን ንምእጋድ መደብ ከም ዘለዎ ሚኒስተር ፍትሒ ፒተር ሃልመጋርድ ገሊጹ ኣሎ
ንሓደ ሃይማኖታዊ ማሕበረሰብ ልዑል ሃይማኖታዊ ኣገዳስነት ዘለዎም ንዋያት ምርኻስ ዝኽልክል እማመ ክቐርብ እዩ ክብል ሁልመጋርድ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ሕጊ ብፍላይ ኣብ ህዝባዊ ቦታታት ንዝግበር ምቅጻልን ምርኻስን ቅዱሳት ጽሑፋት ዝዓለመ ምዃኑ ገሊጹ ኣሎ። ሁልመጋርድ ምቅጻል ቁርኣን ብመሰረቱ ንኻልኦት ዘየኽብርን ባርባራውን ተግባር እዩ ድሕሪ ምባል ብዓብዩ ንደንማርክን ረብሓን ኣብ ሓደጋ ዘእቱ ምዃኑን ኣስሚሩሉ ኣሎ። ሃገራዊ ድሕነት ቀንዲ ድርኺት ናይቲ እገዳ ምዃኑ ዝገለጸ ሃልመጋርድ እዚ ሓድሽ ሕጊ ኣብ ምዕራፍ 12 ናይቲ ንሃገራዊ ድሕነት ዝሽፍን መቕጻዕቲ ደንማርክ ክጥቐለል ምዃኑ ወሲኹ ሓቢሩ። ሓያሎ ውልቀ ሰባት ጎነፅ ዝመልኦ ግብረ መልሲ ክወሃብ እናቆስቆሱ ኣእዳውና ኣጣሚርና ክንርኢ ኣይንኽእልን ኢና ኢሉ። እቲ ሕጊ ንመጽሓፍ ቅዱስ ሓድሽ ኪዳን ኦሪት ይኹን ከም መስቀል ዝኣመሰሉ ሃይማኖታዊ ምልክታት እውን ዝምልከት እዩ። በዚ ድማ እቲ ብክልሲ ሓሳብ ባንዴራታት ካልኦት ሃገራት ምንዳድ ዝእግድ ዝነበረ ሕጡበ ጽሑፍ ቁርኣንን ካልእ ልዑል ሃይማኖታዊ ኣገዳስነት ዘለዎም ንዋያትን ብምሕዋስ ክሰፍሕ ምዃኑ መንግስቲ ደንማርክ ገሊጹ ኣሎ። ንብስራት ኣብ ሰሜን ኤውሮጳ ዝመደበሩ ትራንስፈር ጋላክሲ ናይ ነዊሕ ዓመታት ልምዲ ኣብ ዲጂታላዊ መፍትሒ ናይ ሓዋላ ወይ ከዓ ዝውውር ገንዘብ ዘተኣታተወ ትካል ኮይኑ ሕጂ ድማ ጠለብ ዓማዊሉ ንምምላእ ካብ ሙሉእ ኤውሮጳ ናብ ኤርትራ እውን ገንዘብ ክትልእክሉ እትኽእሉ ቅልል ዝበለ መስርሕ ፈጢሩልኩም። እዚ ስርሒት እዚ ነቲ ኣብ ኤውሮጳ ዝርከብ ማሕበረሰብ ኤርትራ ኣብ ዓዱ ንዝርከብ ስድራ ቤቱ ንምድጋፍ ዝፅዕር ዓብ እፎይታ ዝህብ እዩ። ትራንስፈር ጋላክሲ ንተጠቀምቲ ምቹእ ዝኾነ ኣፕ ኣዳሊም ካብ ዝኾነ ቦታ ኤውሮጳ ብዲጂታላዊ ኣገባብ ገንዘብ ብምልኣኽ መቕረብኩም ናብ ሂምቦል ብምኻድ ገንዘቦም ክርከቡ ከም ዝኽእሉ ነበስረኩም። እዚ ብፍሉጣ ቨምፐር ካፒታሊስትን ባንከኛታትን ዝድገፍ ሕጋውን ውሑስን ዘተኣማምንን ናይ ሓዋላ ኣገባብ ንዘለና ልዑል ተመክሮ ምትሕልላፍ ገንዘብ ምስክር እዩ። ሕጂ በዚ ጥብቆ ወይ ከዓ ሊንክ ኣቢልኩም ትራንስፈር ጋላክሲ ኣፕ ተመዝጊብኩም ኣውርድዎ። ንኤርትራ ድማ ካብ ኤውሮጳ ገንዘብ መልኣኽ ክትጅምሩ ትኽእሉ ኢኹም። ብተወሳኺ ትራንስፈር ጋላክሲ ብትግርኛ ድጋፍ ንዓማዊሉ ከም ዝህብ ነበስረኩም። ንዝያዳ ሓበሬታ ወይ ድማ ንሓገዝ ወይ እውን ሕቶታት ምስ ዝህልወኩም ብቁፅሪ ስልኪ 0046 7 10 71 21 69 ተወከሱና። مسهر ميديا هم ظلهم كبرى سمعتنا هم وداتا بقبرة سدم التخصص أوغندا ومنسي نايموت فردي صبي مهلاو تفليتهم أوغندا بزحالفة قنبوز صدقتو حقي صار قبرة سدمان كتقارصو قبل قستي زمت صغطي نتيقالا طبقون رويتر ساب زهبت حبريتا تودع 10 عامت منسي إذا حقي صار قبرة سدمان دحر مصداقو بتقبن زي تخصص فلا ما يسب مخانو قليتا بزعبات تخصي توسخ زرزر حبريتا كوانت زي توهابه تمنسي مس حد ود 41 عامت زي حقا وصوتو ركب فصيمو تباهيلو كم تخصص تفليتلهم زحلوف قبن قبره سدوم مس ህጻናት ወይ ተቃላዕቲ ሰባት ጾታው ርክብ ምፍጻም ዘጠቃለል ኮይኑ ንኻል ሰብ ተመሳሳሊ ጾታ ርክብ ክገብር ምግዳድን BHIV ይኹን ካልእ ናይ ዕድመ ሙሉእ ሕማም ከም ዝልከፍ ምግባር ከዓ ንሞት ከቕጽዕ ይኽእል እዩ። ኣብ ምብራቕ ኣፍሪካ ትርከብ ሃገር ኡጋንዳ ኣብ ዓለም ዝተረረ ጸረ ግብረ ሰዶማውያን ሕግታት ካብ ዘለዎን ሃገራት ሓንቲ ኮይና ኣብዚ ተግባራት ዝዋፈር ሰብ ንዕድመ ልክዕ ክእሰር እቲ ሕጊ ይድንግግ እዩ። እቲ ሕጊ ካብቲ ሃገር ወጻኢ ሰፊሕ ነቐፌታ ዘስዓቦ ኮይኑ ባንኪ ዓለም ኣብ መጀመርታ ናይ ዝወርሒ ንኡጋንዳ ዝህቦ ዝነበረ ልቓሕ ደው ከብል ከም ዝቐሰቦ ገሊጹ ኣሎ። ብዘይካዚ ኣብ ዝወርሒ ምንቅስቓስ መሰል ተመሳሰልቲ ጾታ ተዋፊሮም ብዝብል ሓያሎ ሰባት ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ኣለዉ። እዚ ብከቢድ ገበን ግብረ ሰዶም ዝተኸሰ መንእሰይ ብ18 ነሓሰ ኣብ ምብራቃዊት ከተማ ሰሮቲ ናብ ቤት ፍርዲ ከም ዝቐረበ ኣፈኛ ኣኽባር ሕጊ እታ ወረዳ ጃክሊን ኡኮይ ንማዕከን ዜና AFP ሓቢራ። ንሳ ንሮይተርስ ኣብ ዝሃበቶ ሓበሬታ እቲ ጉዳይ ብላዕለዋይ ቤት ፍርዲ ክሳብ ዝርአ ኣብ ቤት ማእሰርቲ ክጸንሕ ምዃኑን እዚ ድማ ናብ መቕጻዕቲ ሞት ዘቃልዕ ምዃኑን ኣብ ግምት ብምእታው ዝተገብረ ምዃኑን ወሲኻ ገሊጻ። ጠበቓ ተኸሳሲ ጀስቲን ባልያን ሮይተርስ ኣብ ዝሃበቶ ሓበሬታ ሕግታት ጸረ ግብረ ሰዶማውያን ንቕዋምቲ ሃገር ዝጻረር ኮይኑ ከም ዝስማዓን ኣብዚ እዋን እዚ ኣብ ኣብያተ ፍርዲ ሓያሎ ተቃውሞ ይወርዶ ምህላውን ሓቢራ። ንሳ ኣብ ቅድሚ ኣብያተ ፍርዲ ንፈለማ እዋን ዝኸበደ ክሲ ግብረ ሰዶም ምዃኑ ካብ ምግላጽ ሓሊፋ ብዛዕባ እቲ ጉዳይ ተወሳኺ ዝርዝር ሓበሬታ ይሃበትን።
ኡጋንዳ ካብ 2005 ጀሚራ ብፍርዲ ዝቐተለቶ ሰብ እኳ እንተዘይሃለወ ናይ ሞት መቕፃዕቲ ግና ዛጊት ኣይተሰረዘን እምበር ክቡራት ሰማዕትና ንሎሚ ረብዕ 30 ናሓሰ ባህርሜን ሚድያ ዝተዳለወ ሓፀርቲ ዜናታት ሃገራት ኖርዲ ከምኡውን ኣህጉራዊ ፍጻመታት እዞም ክሳብ ሕጂ ክትከታተልዎም ፀናሕኩም እዮም ምሳና ብምጽናሕኩም እናመስገና በዚ ንሰናበተኩም ሰላም